كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله إلا الذين عاهدتم عند المسجد الحرام فما استقاموا لكم فاستقيموا لهم إن الله يحب المتقين. چی وڑا بتکنت گو مشرکان قول و قرار اللہ و یہ رسول گورا بید ہمائے کہ شما گو آیا قول و قرار کو تک مسجد حرام نزدیکا نیداں ہما وحدہ آگو شما راست بتاں گوڑا شما ہوں گو آیا راست بے بے شک اللہ دوست دارید پرہیزگاراں بزن گو ہما مشرکان کہ شما عہد و پیمان انت بید آیا گو دگے ہچ کسا عہد و پیمان پشت نکبتا بزن دا ہما وحدہ آوتی عہد و پیمان نپروشند شما ہوں ایا مپروشے ادا صلح حدیبیہ عہد و پیمان مرادیں چاہے ادا یہ خبر زانک بیت کہ عہد و پیمان انی سرجم پورا کنک متقی و پرہیزگار انی کارنت